السلام عليكم اعزائي التلاميذ. اليوم باذن الله راح نديروا ان سوجي تاع فرونسي بروميير سيمستر سنه 5. نبداو على بركه الله. بسم الله. Le texte. Le loup. Le loup est un animal sauvage. Il vit dans les forêts et les montagnes. Son pelage est gris. Il a 4 pattes et une longue queue. Il a aussi des griffes pointues et des crocs blancs, très fort pour déchirer la chair de ses proies. Le loup est très rusé. Il chasse les petits animaux comme les lapins et les moutons. نروحوا للشرح تاع التكست. واش قالنا لو لو est un animal sauvage. واش معناتها لو لو؟ الذئب هو حيوان sauvage معناتها متوحش. Il vit dans les forêts. يعيش في لي فوري، يعيش في الغابات. Et les montagnes وفي الجبال. Son pelage est gris. pelage معناتها الجلد تاعو ولا الوبر تاعو ولا المهم هذاك est gris. لا كولور تاعو رماديه. Il a 4 pattes. عنده 4 أطراف. Et une longue queue. وعنده ذيل طويل. Il a aussi des griffes pointues. Des griffes. Les griffes وشنو هما les griffes؟ les griffes كيما نقولوا المخالب تاعو. عنده مخالب pointues مسنونه هكا pointues. Et des crocs blancs. أنياب بيضاء. Très fort. قوية جدا الأنياب تاعو. علاش؟ pour déchirer la chair de ses proies. باش يقطع اللحم ولا الجلد ولا تاع لي بروا تاعو تاع الفرائس تاعو. لي بروا هما الفرائس. لو لو اي تري روزي. واش قالنا هنا؟ قالنا لو لو اي تري روزي. نقولوا حيلي ماكر، عنده المكر. il chasse les petits animaux. يصيد لي زانيمو الحيوانات الصغيره comme les lapins مثل الارانب et les moutons وال كيما نقولوا الكباش والخرفان والكباش. les questions. compréhension de l'écrit. واش قالنا recopie la bonne réponse. Ce texte parle du renard, du fennec ou bien de loup. alors هنا على واش رانا نهضروا هنا في لو تكست؟ كي نقراو لو تكست ديجا العنوان تاع التكست راه لو لو، معناتها رانا نهضروا على الذئب. اذا لا بون ريبونس هي لو لو. رانا نهضروا على لو لو. اذا نكتبوا له ce texte parle de loup. la deuxième question. واش قالنا où vit le loup. معناتها لو لو وين اين يعيش لو لو. نروحوا للتكست. واش نلقاو هنا il vit dans les forêts et les montagnes. هذه il على من راهي ترجع على لو لو. اذا هنا واش نروحوا نكتبوا له où vit le loup. نكتبوا le loup vit dans les forêts et les montagnes. بعد واش قالنا السؤال الثالث؟ قالنا relève du texte un adjectif cardinal, un adjectif attribut et un adjectif de couleur. نبداو un adjectif cardinal. un adjectif cardinal هي زعما اللي تقول لنا على العدد كيما باغ اكزومبل كيما نقولوا 4 5. هذه تاع الاعداد هذه هي يسموها l'adjectif cardinal. كيما هنا في لو تكست واش نلقاو il a 4 pattes. هذه 4 هي l'adjectif cardinal. اذا نكتبوها هنايا عندنا 4. نزيد نروحو l'adjectif attribut. واش معناتها l'adjectif attribut؟ l'adjectif attribut هي l'adjectif ولا الصفه اللي راهي توري لنا الحاله تاع الموصوف. باغ اكزومبل ودائما هذه l'adjectif attribut نصيبوها قدامها نصيبو فعل من افعال باغ اكزومبل كيما الفعل être باسكو يوري لنا être semble. هادو يوروا لنا الحاله تاع هذاك الموصوف كيف راهي دايره. باغ اكزومبل كيما هنا في لو تكست نلقاو لو لو est très rusé.
هنا كيما هنا باغ اكزومبل لقينا être. هنا être elle est comment elle est très rusée. alors rusée هي l'adjectif attribut. rusée. نزيدو نروحو l'adjectif de couleur. l'adjectif de couleur راهي باينه اللي تورينا لا كولور. باغ اكزومبل تاع كاش حاجه تجي مورا الموصوف تورينا لا كولور تاعو. باغ اكزومبل كيما هنا عندنا ديكرو بلون، انياب بيضاء. هنا راهي تورينا لا كولور تاع الانياب كيفاش دايره. الانياب هي راهي بيضاء. اذا نروحو نديرو هنايا بلون. مفهوم؟ نروحو هنايا للسؤال الرابع. السؤال الرابع واش قالنا؟ قالنا كومبليت il chasse les petits animaux. هنا ومن بعد هو واش عطانا نو. واش بدلنا لو سوجي. هنا مع الاول كان il ومن بعد هو عطانا لو سوجي نو. نعرفوا حنا باللي لو سوجي واش تبدل معاه؟ يتبدل معاه لو فيرب، تبدل معاه سا ديبون واش تبدل معاه. هنا كيما هنا درنا لو فيرب يتبدل. il chasse les petits animaux. هو يصطاد الحيوانات الصغيره. مع نو ما نقدروش نقولوا نو شاس، ما نقدروش نقولوا نو يصطاد، نقولوا نو شاسون. معناتها هنا راه يحوس لنا نديروا له لا كونجيغيزون تاع لو فيرب chasser au présent de l'indicatif. nous chassons les petits animaux. نزيدو تاني طعنا سوجي واحد اخر، طعنا il avec est la troisième personne du pluriel. واش نديرو لها تاني تنصرفوا معاها لو فيرب شاسي في البريزون. واش نديرو؟ il chasse ENT. احنا لازم هنا نكونوا حافظين لي تيرمينيزون تاع البريزون تاع الانديكاتيف تاع لو بروميي جروب. باغ اكزومبل اللي يكملوا ب ار هما تاع البروميي جروب، نعرفوهم باللي يكملوا ب او اس او او ان اس او زد او ان تي. احنا لازم نكونوا هنا حافظينهم. هنا مباشره كي طالنا باللي لو فيرب هنا راه في البريزون وبدلنا لو سوجي، باينه باللي التصريف تاع لو فيرب يتبدل على حساب لو سوجي. هنا درناها مع نو وهنا نديروها مع il troisième personne du pluriel. نروحو دروك لا سينكيام كيسيون. واش قالنا؟ قالنا souligne le sujet ou entoure le verbe et encadre le COD. واش معناتها؟ قالنا سطر على لو سوجي ودير دائره على الفعل ودير encadre معناتها ديرو في مربع لو COD لو كومبليمون دوبجي ديريكت. وشنو لو كومبليمون دوبجي ديريكت؟ اللي نسالوا عليه بكوا كي. دوك نشوفوا المثال هنايا. هنا قالنا le loup chasse les petits animaux. le loup chasse les petits animaux. واش نروحو نديرو هنا؟ واش قالنا؟ قالنا souligne le sujet. نحوسو على لو سوجي. لو سوجي نعرفوه باللي هو دائما لو نون ولا اللي يجي لنا قبل لو فيرب. لو فيرب عندنا هنايا وشنو هو؟ chasse. alors لو سوجي هنايا راهو لو لو. واش قالنا؟ قالنا سطروا عليه. نروحو نسطروا على لو لو هكذا، نسطروا عليه بالمسطره اكيد، نسطروا على لو لو. واش قالنا؟ قالنا entoure le verbe. نروحو هنا نحكمو. قالنا entoure le verbe. alors le verbe وين راه؟ le verbe هو اللي يجي مور لو سوجي. كيما هنا عندنا le verbe هو chasse. نروحو نديرو في دائره باسكو قالنا entoure le verbe، درنا في دائره. واش بقالنا؟ بقالنا et encadre le COD. le COD قلنا اللي نسالوا عليه بكون بكي ولا كوا. كيما هنا باغ اكزومبل عندنا لو لو شاس لي بيتي انيمو. هنا السؤال كيفاش نطرحوه حنا باش نعرفوا لو COD؟ لو لو شاس كوا؟ il chasse quoi? qu'est-ce qu'il chasse le loup? le loup chasse les petits animaux. alors le COD هنايا هو les petits animaux. قالنا encadroها، هذه هي encadroها les petits animaux. نزيد نروحو لا كيستيون رقم 6. واش قالنا؟ قالنا كومبليت او بلوريال. معناتها هذه الجمله اللي مدها لنا نديروها في البلوريال، معناتها في الجمع. هو عطاها لنا هنا في المفرد، احنا نديروها في الجمع. لا غريف سامبل بوينتو. لا غريف سامبل بوينتو. هنا لا غريف راهي مفرد، احنا نديروها في الجمع ونبدلوا الحاجه اللي لازم تتبدل. هنا واش تولي لنا؟ تولي لنا لي غريف
واش نزيدو لها؟ نزيدو لها اس تاع بلوريال. هذه واش تبدلت في لي غريف. سامبل سامبل. هنا واش راهي؟ هنا لا غريف سامبل عندنا او، بصح هنايا عندنا لي غريف سامبل معناتها نزيدو لها او ان تي. سامبل كيفاش؟ سامبل بوينتو بوينتو. هنا بوينتو تاع لا غريف، بصح حنا عندنا هنا لي غريف. حنا دائما نعرفوا بلي الصفه تتبع الموصوف، بويسك هنايا الموصوف راه بلوريال، الصفه فعلا لازم نزيدو لها اس. لي غريف سامبل بوينتو نزيدو لها اس. La production écrite. La production écrite, واش قالنا؟ قالنا tu es allé au zoo avec ta famille. Tu as beaucoup aimé le renard. Écris un court texte de 4 à 5 phrases pour décrire cet animal à tes camarades de classe. واش قالنا؟ قالنا conjugue les verbes au présent de l'indicatif. Utilise la troisième personne du singulier, اللي هي il. N'oublie pas la majuscule et le point. Aide-toi de la boîte à mots suivante pour décrire ton animal. La boîte à outils اللي عطاها واش مدنا فيها؟ مدنا لو renard، مدنا لو pelage، مدنا لي بات، sa petite tête. هادو الحوايج اللي نسحقوهم باش نوصفوه. وعطانا لي فيرب اللي نكونجوغيهم في لا troisième personne du singulier. واش مدنا تاني؟ تمدنا هذا الانيمال وين يعيش، واش ياكل، واش يصيد لي بيتي زانيمو، ولا ياكل لي بلانت اي تو. هنايا باش نشرحوا واش طلب منا. هنايا واش قالنا تيالي او زو، معناتها رحت للزو افيك تا فامي، رحت لحديقه الحيوانات مع لا فامي تاعك. واش لقيت؟ تيا بوكو ايمي لو رونار، حبيت الحيوان هذا الثعلب. واش قالنا؟ اكري ان كور تكست، قالنا اكتب شغل باراغراف صغيره فيها من 4 حتى 5 فراز بور ديكرير، توصف فيها سيت انيمال هذا اللي هو لو رونار اتي كاماراد دو كلاس، الاصدقاء تاعك تاع القسم. واش قلنا؟ لازم تلتزموا بهذه الخطوات، وهذه الخطوات لازم دائما نلتزموا بهم، اللي هما كونجوغ لي فيرب بريزون دو لانديكاتيف. لي فيرب اللي تستعملهم اللي هما هادو اتر و ابيتي و فيفر كامل، استعملهم كونجوغهم في لا troisième personne du singulier في البريزون مع il. باغ اكزومبل واش نقولوا il est، il a، il habite، il vit. هذه هي. واش قلنا؟ نوبلي با لا ماجيسكول اي لو بوين. دائما كي تجي تكتب الجمله في البدايه تاعها بداها بلا لا ماجيسكول، ومن بعد دير البوين تاعك ما تنساش، وعاود زيد بدا الجمله اللي موراها بداها بالماجيسكول وكملها ثاني بالنقطه. وادت واد لا بواط تاع مو سويفون، معناتها استخدم هاد لا بواط اوتي اللي فيها المعلومات اللي بهم تقدر دير لو بتي باراغراف تاعك. باغ اكزومبل واش تقول له لو رونار est un animal sauvage. il vit dans la forêt. وتكمل كيما تستعمل له الحوايج اللي تسحقهم في الباراغراف تاعك، تجبدهم منا من هاد لابوت امو. المهم نتمنى ان شاء الله يكون عجبكم الفيديو، وان شاء الله تكونوا فهمتوا. ما تنسوناش برك بالاشتراك تاعكم.